لائن وچ آئی رہے نے، تکو کتنے زبردست لگی رہے نے۔ اساں اکثر بینکاں باہر ہونا، کیو لگے ہوئے تے دو دو ترے ترے لیناں بنائی ہونیاں کہ شاید ساڑی واری جلدی آئی جائے۔ اور اس سائیڈ پر جڑا میں تساں کی دسیا ہوا ہے، روڈ اتھے تک بنتی ہے جتھے تک ڈمپر آئے۔ اور یہ سامنے جڑی تساں کی ہن آبادی بالکل اتھوں کول نظر اچھنی پئی ہے، ڈھیری تھتھوال آلی۔ اے سامنے تساں کی سکول نظر آئی رہیا ہے، اے ڈھیری تھتھوال گرلز سکول ہے اے۔ اے تکو جی، فائنلی میں تساں کی آخیا سی نا، اے سارے قافلے جڑے نے، اے جائی رہے نے ڈیمے پر۔ اور ادھر تکو، واہ جی واہ۔ اور سامنے تساں کی نظر آئی رہیا ہے پرانے میرپور نا مندر۔ ادھا جڑا ہے او ڈبی گیا پانیاں نے اندر، اور ادھا جڑا نا او باہر ہے۔ اس جگہ توں اے پانیاں نے اندر داخل ہوئیاں سن، اور تکو کہ اے منجھاں وی جڑا نا ترنیاں ن، اور اتھوں ہن اے جڑا کیو ہے نا، اے سارا جائی رہیا وے، تکو اندروں اندر ترنے ترنے اس سائیڈ پر، او تکو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج ہے جناب 30 جون اور سوموار نا دن، بالکل جناب اج جون جڑا ہے نا وہ اینڈ ہوئی گیا اور جولائی سٹارٹ ہوئی رہیا ہے اور بارش جڑی ہے وہ راتی ہونی سی لیکن کونی ہوئی میرپور نے اندر۔ باقی ہے کہ اج تساں کی لے کے جلساں، جس طرح تساں ہائی لائٹس تکیاں نے، پلا نے بالکل ٹاپ اپر تساں کی ڈرلنگ پروسیس بھی دساں، لیکن اس تو پہلے جناب تساں کی منگلا ڈیم نے جڑے خوبصورت نظارے نے، جس لے پانی جڑا نا او چڑھنا نا، اس لے جس طرح جس جس ایریے چوں گزرنا ہوئے نا، تو اس نی ایک اپنی ایک خوبصورتی ہونی ہے۔ تو اج جناب تساں کی لئی کے جلساں، تساں بیک گراؤنڈ تکی رہے ہو نظارہ جناب منگلا ڈیم نا، اور تساں کی منگلا ڈیم نا پہلے وزٹ کراساں، اور پھر جناب اتھوں اساں جاساں رٹھوعہ ہریام برج نی ٹاپ اپر۔ تے چینل ماڑا جڑا او لازمی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ اگر ماڑی ویڈیو تساں پسند اچھنی ہے تو اس کی لائک کر چھوڑو اور پیارا جا کمنٹ بھی کر چھوڑو۔ تو ویلکم آخنا جناب اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ اچ۔ جی جناب، اج نا ولاگ میں سٹارٹ کری رہیا واں بن آلی روڈا پروں، اور جیسے بن آلی روڈا پروں تساں اس پاسے تکنے ہو نا، تے پانی جڑا نا او بالکل تساں کی سامنے نظر اچھنا وا۔ اور اس سائیڈ پر تساں تکنے پے ہو کہ ڈمپر نے جڑے او مٹی لئی کے آئی رہے نے ڈیمے وچوں، کیونکہ تساں کی پتہ نا اتھا اوپر پٹھے نے، اور اے پٹھے جڑے نا انہاں کی جناب ضرورت ہے مٹی نی، اور اے ڈیمے نے اندروں جڑا نا مٹی پٹی کے تے اس جگہ آنے نے، تکنے پے تساں۔ اے پہلا ڈمپر ہے اور اے دوسرا، کیونکہ ہن ڈیم جڑا نا او فل ہوئی جاسی، اس سارے ایریے چ پانی آئی جاسی، اس وجہ تو اے پہلے تو جڑا نا مٹی سٹاک کری رہے۔ ویسے بھی کافی بڑی مقدار وچ جڑا نا انہاں مٹی پہلے بھی سٹاک کیتی ہوئی ہے۔ اے تکنے پیو، ہن اے جائی تے مٹی جناب اتھا لاسن پٹھے کول، اور اس مٹی نیاں جڑیاں نا تساں کی پتہ نا کہ اٹاں بننیاں، بہت زبردست مٹی ہے اے منگلا ڈیم نی۔ بالکل بن آلی جڑی روڈ ہے نا مین، اس نے اوپر میں کھلتے آواں۔ اس سامنے جڑی تساں کی پہاڑی نظر آئی دی ہے نا، اس نے کول لگنی ہے منڈی، جڑی ہر اتوارے بھی لگنی ہے۔ اور ویسے نارمل جڑی عید نی منڈی سی نا، او بھی اسے پہاڑی نی سائیڈاں پر لگی سی۔ تساں اگر او ماڑا ولاگ تکیا ہوئے تاں تساں کی اے پہاڑی تکی کے نا تو او جگہ یاد آئی جاسی۔ اور اتھوں جڑا نا سامنے ہن تساں کی اگر میں زوم کری کے دساں نا تاں اے تکنے پے پانی جڑا نا اتھا کول آئی گیا ہوئے۔ اور اسے نے پارلے پاسے جڑا نا او گراں ہے، تکنے پیو۔ راتی بارش نے بہت زیادہ چانس ہن۔ راتی 12 تو بعد بڑے سٹیٹس چلے سن کہ جی راتی 12 تو بعد سین آن ہوسی اور فلاں فلاں فلاں، لیکن ہے کہ بالکل کوئی بارش نہیں ہوئی۔ اور اس لے وی تساں تکنے پے ہو کہ موسم جیڑا نا او ابر آلود ہے اور فوگ جس طرح ہونی ہے نا، اس طرح دھند جی ہوئی وی ہے اور صحیح واضح جیڑا نا موسم نہیں نظر اچھنا پیا سامنے تو۔ اچھا، میں تساں کی ہن لئی کے جلنا واں اتھوں، اس جگہ پر پانیاں نے کول۔ اتھوں تساں کی پانیاں نا وزٹ کرانے آں اور اس سارے ٹریک نا تساں کی وزٹ کراساں۔ اور پھر جناب اساں جلساں بالکل رٹھوعہ کھڑیاں برج نی میرپور سائیڈ نی ٹاپ اپر، اور ٹاپ اپروں جناب تساں کی انشاءاللہ کٹنگ پروسیس دساں، جس طرح کہ تساں ہائی لائٹ وچ وی تکیا ہوئے۔ تے فی الحال پہلے اتھوں ایزی ہوئی جانے آں اور پھر جناب اس توں تھوڑا جہا اگے وے رٹھوعہ کھڑیاں برج، پھر اتھا جلساں۔ جس رستے پروں ڈمپر آئی رہے نا مٹی لئی کے، او ہے رستہ اساں یوز کری رہے ہاں۔ اور سامنے ڈمپر وی تساں تکنے پے ہو کہ مٹی لائی کے واپس آئی گیا ہوا ہے۔ اور جتھے تک رہی ہے جی روڈ ہے جلساں، پھر اس تو اگے جیڑا نا روڈ مشکل ہی ہے ہوا ہے۔ اے سین تکو ہاں تساں، منگلا ڈیم نی خوبصورتی اور گھاس ہے اور لوکاں جیڑا نا منجھاں شنجھاں کھولی چھوڑیاں نے، کیاں کہ اس نے کول جیڑا نا کافی زیادہ منجھاں نے باڑے نے اور ادھروں ہی جائی رہیاں نے ہن اگے ڈیمے تک۔ اور باقی اس سائیڈ تساں ویو تکو، اس سامنے تساں کی آبادی نظر آئی رہی ہے ڈھیری تتال نی۔ اے وی ڈیم نا ایریا تساں تکنے پے ہو، اس جگہ چوں وی جیڑا نا اے ساری مٹی جیڑی ہے اے کڈی کے کھڑی ہے، اے بھٹھے وچ استعمال ہونی ہے اٹاں بنانے واسطے۔ اور اج جتھوں جائی رہی ہے نا مٹی، او سامنے تکو، اساں اس جگہ کی کراس کری کے تے اگے جاساں ڈیمے تک۔ او تکنے پے ہو سامنے ڈمپر کتھا پہنچی گیا اور سامنے تساں کی مشین وی نظر آئی رہی ہے، کرین لگی ہے اور اتھوں جناب مٹی پٹی کے دینے نے۔ سامنے تکو کتنا خوبصورت جا منظر۔ اور پانیاں نے بس اساں کول پہنچنے آلے آں، تھوڑا جا جناب فاصلہ رہی گیا۔ ڈمپراں نی وجہ تو فائدہ ہوئی گیا وا، روڈ جیڑی ہے نا او بنی بنائی ملی گئی ہے۔ ویسے تاں جیڑا نا اس سائیڈوں بنیاں شنیاں نے اپر وی جانا پینا سی۔ اے تکو جی۔ اے انہاں نی منزل جیڑی ہے نا، او ڈیم ہی ہے۔ کھلی گئی سی تاں میں ڈری گیا، میں پتہ نہیں مارا ہی نہ، کیونکہ بالکل کولوں موٹر سائیکل جیڑا گزاریا ہوا۔ اے تکو۔ فائنلی ویو تکو جناب، اساں پانیاں نے کول پہنچی آئے ہاں اور بہت زبردست ویو ہے اس لے ڈیمے نا۔ اے سامنے تساں کی نظر آئی رہیا ہے پانی۔ فی الحال اے جگہ جیڑی ہے نا فل ہوسی، پھر اس نے تو اپر جیڑا نا پانی ہوسی۔ اور باقی سائیڈاں نا ویو تکو تساں۔ بہت خاموشی ہے اس جگہ پر اور بہت خوبصورت ویو اور صحیح سبزہ ہے اس جگہ پر۔ اے تکنے پیو کتنی گرینری ہے۔ پانی جیڑا ہے اے تکنے پیو اس جگہ پر آئی گیا ہے۔ اے سامنے تساں کی آبادی نظر آئی رہی ہے۔ اے جیڑا سنگوٹ تو اگے جیڑا چوک ہے نا، اے او والی آبادی ہے اس جگہ پر۔ اے سامنے تساں کی پٹھے نظر اچھنے پے، اتھے نال بن آلی روڈ ہے، اتھوں اساں جیڑا نا اس نے اندر جیڑا داخل ہوئیساں ڈیم آلی سائیڈ اپر۔ اور تکو ہن لائن وچ آئی رہے نے، تکو کیا زبردست لگی رہے نے۔ اساں اکثر بینکاں باہر ہونا، کیو لگے ہوئے تے دو دو ترے ترے لیناں بنائیاں ہونیاں کہ شاید ساڑی واری جلدی آئی جائے۔ اور اس سائیڈ اپر جیڑا میں تساں کی دسیا ہوا ہے، روڈ اتھے تک بنتی ہے جتھے تک ڈمپر آئے۔ اور اے سامنے جیڑی تساں کی ہن آبادی بالکل اتھوں کول نظر اچھنی پئی ہے، ڈھیری تتھال آلی۔ اے سامنے تساں کی سکول نظر آئی رہیا ہے، اے ڈھیری تتھال گرلز سکول ہے اے۔ اسے طرح اتھا بوائز ہائی سکول وی ہے ڈھیری تتھال نے اندر، اس نے تو تھوڑا جہا اگے ہے مین روڈ پر۔ اے بالکل پانیاں نے نال اے سکول ہے، جسلے پانی فل ہونا نا تے سکول نے باہر جیڑا نا پانی پہنچیا ہونا میں۔ اچھا، ہن تھوڑے جے تساں کی ہور اگلی سائیڈ نا جیڑا نا لے کے جلنے آں اور ادھروں وزٹ کرانے آں تساں کی۔ اے تکو جی، فائنلی میں تساں کی آخیا سی نا، اے سارے قافلے جیڑے نے، اے جائی رہے نے ڈیمے پر۔ اور ادھر تکو، واہ جی واہ۔ اس دا مطلب ہے جس لے ڈیم چڑھنا نا تو اس لے سب تو زیادہ مزہ جیڑا او منجھاں نا ہی ہونا ہے اور گاواں شاواں نا، کیاں کہ پانی پینے واسطے وی اتھوں لبھنا ہے تے نہانے واسطے وی۔ اے تکو ہن پانی نے اندر او کتھا تک تکو منجھاں گئیاں نے، ساریاں تساں کی ڈبیاں منجھاں لبھیاں گیاں۔ واہ جی واہ۔ اجے وی بہوں بڑا قافلہ جیڑا وا آئی رہیا وا۔ پوری لائن آئی رہی ہے اور سارے جناب پانیاں نے اندر۔ اور ادھروں تکنے پے او کنارہ جیڑا وا ڈیمے نا، اور اتھوں سا ویو کرو، بہوں خوبصورت ویو اور بہوں مزہ آیا وا اس سائیڈ پر۔ میں فرسٹ ٹائم جیڑا وا اس سائیڈ پر آیا واں۔ باقی ڈیمے نے اندر اساں کافی جگہ پر گئے ہاں، لیکن ہے کہ اے سائیڈ جیڑی ہے نا بہوں خوبصورت سائیڈ ہے اور اتھوں جیڑا ویو تساں تکنے پے او۔ اور سامنے تساں کی نظر آئی رہیا ہے پرانے میرپور نا مندر۔ ادھا جیڑا ہے او ڈبی گیا پانیاں نے اندر اور ادھا جیڑا نا او باہر ہے۔ او اگے وی جیڑا نا تساں کی کافی زیادہ جانور نظر آئی رہے نے، منجھاں، گاواں شاواں۔ اور ادھر تکو، اتھے وی جیڑا نا پانیاں نے اندر بیٹھیاں نے منجھاں، او تکو۔ اے تکنے پے ہن، انہاں نی تعداد جیڑی ہے نا ودھی گئی ہے ہن۔ اے تکو۔ اس جگہ توں اے پانیاں نے اندر داخل ہوئیاں سن اور تکو کہ اے منجھاں وی جیڑا نا ترنیاں ن اور اتھوں ہن اے جیڑا کیو ہے نا، اے سارا جائی رہیا وے، تکو اندروں اندر ترنے ترنے اس سائیڈ پر، او تکو۔ اے تساں تکنے پے او۔ کیسی ٹیکنیک ہے کہ گردن تکو کس طرح رکھی ہے نے سانس لینے واسطے۔ اے تکنے پے اساں فائٹ ہوئی گئی ہے۔ اے دیکھو منجھاں ہن ساریاں پانیاں نے اندر آئی رہیاں نا، ہن اے گاں آئی ہے تے اس کی اے ڈوگی جیڑا نا اندر نہیں داخل ہون دینا پیا۔ دو دفعہ او ادھر پانی آلے پاسے گئی ہے، لیکن اس اگوں روکی چھوڑیا ہوا تکو۔ واپسی نا سفر جیڑا او شروع ہوئی گیا وے۔ تساں کی امید کرنا کہ پسند آئے ہوسن اے ویو، بہت خوبصورت ویو سن۔ ہمارا دل کون سی کرنا پیا واپس اچھنے نا۔ پھر میں جانا سی جناب پلے پر وی۔ سوچیا کہ چلو پھر انشاءاللہ نیکسٹ تساں کی دوبارہ تو جناب نا اے ویو دساں۔ اے منگلا ڈیم نے خوبصورت جے نظارے۔ اے ہن سامنے بن آلی روڈ آئی گئی ہے، اور اتھوں ہن اساں جاساں اگے رٹھوا ہریام برج نے ٹاپ اپر۔ سفر ساڑا کنٹینیو ہے اور ادھر تک ویو ادھر رٹھوا ہریام برج نا۔ اور اتھوں اساں اج بنی سائیڈ نہ جائی رہے، کیونکہ اساں ادھروں ہوئی آئے ہاں۔ ہن اساں جاساں جناب اتھوں سیدھا ٹاپ اپر۔ آہستہ چلیں، آگے بڑی شاہراہ ہے۔ بڑی شاہراہ کب بنے گی؟ ابھی تو بنی نہیں ہے۔ یہ آ گیا جی بیریل، اور سامنے آ گیا گیٹ، رٹھوا ہریام برج انٹری پوائنٹ۔ ہن تساں کی جناب دساں اتھوں ٹاپ ویو۔ فائنلی تساں تکن لگے ہو ویو رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نا۔ اور تساں تکنے پے ہو کہ ویلڈنگ نا جڑا کم ہے نا، او ادھر سٹارٹ ہویا ہوا ہے۔ نال بھائی ہوراں ادھر جناب گرائنڈر بھی کھولیا ہوا ہے۔ اور نال تساں تکنے پے ہو بلو جڑا ایک کمپریسر ہے، اس نے اندر جڑا نا ایئر بننی ہے اور پھر جڑا ڈرلنگ وچ یوز ہونی ہے۔ اتھوں پائپ لائی کے نا، یلو پائپ جڑا ہے، تساں کی میں کل نے ولاگ وچ دسیا سی، او اتھوں جائی رہیا ہے بالکل اینڈ پر۔ اے تکنے پے ہو جناب، ہن کیونکہ گرائنڈر جڑا نا، او بھی کٹنگ وچ یوز ہونا ہے، جس لے کنکریٹ کی کٹنے نا، اس لے گرائنڈر بھی یوز کرنے۔ اے تساں تکن لگے ہو نا، جڑا اے آلا یلو پائپ ہے، اے جائی رہیا ہے ایئر نا، اور اس کی بالکل اینڈ پر کھڑنے اور اس نے وچوں جڑا نا ہوا نا پریشر ہونا، اور اس نے نال سارا او گرائنڈر تے جڑیاں مشیناں نا او چلنیاں۔ باقی جناب گرڈ سٹیشن جناب بنتے آ اتھے، جڑا نا جنریٹر نے اندروں جڑیاں تاراں اچھنیاں نا، اتھے اچھنیاں اور اتھوں اگے پھر ساری سپلائی جڑی ہے نا اگے پچھے جانی ہے۔ اور ویو تکو تساں بالکل ٹاپ نا۔ کل نے ولاگ وچ انشاءاللہ تعالیٰ تساں کی اسلام گڑھ سائیڈ نا وی ٹاپ ویو جڑا او دساں، کیونکہ میری کچھ دن پہلے فرمائش آئی سی کہ تساں اسلام گڑھ سائیڈ بھی جاؤ اور اس سائیڈ نا بھی اساں ویو تکاؤ۔ بالکل جناب، کل نا ولاگ جڑا انشاءاللہ اسپیشل ہوسی اسلام گڑھ سائیڈ نا، اور تساں کی اس سائیڈ نی صورتحال دساں کہ جناب کیا صورتحال ہے کٹنگ نی۔ اور اے تساں ویو تکن لگے ہوئے ہو منگلا ڈیم نا، پانیاں نی صورتحال جڑی ہے او تساں نے سامنے ہے۔ اور باقی جناب جڑا ورک ہوئی رہیا ہے، او بھی اگے جلی کے تساں کی کلوز وچ دسنے آں۔ بہت خوبصورت ویو۔ اور اے سامنے تساں تکن لگے ہوئے ہو مسجد ہے نا جڑی، میں ولاگ بنایا سی، اس نے نال دربار جڑی ہے ڈبی گئی سی اور مسجد نے اندر پانی لا گیا سی۔ اے سامنے تساں کی وائٹ جڑی نظر آئی رہی ہے نا، اے اوہی مسجد ہے جڑی ہے نا بالکل ہن ڈبنے نے کول ہے، کیونکہ سارا ایریا جڑا نا او بالکل فل اپ ہوئی گیا ہوا ہے۔ جڑی فولڈنگ نے پائپ تساں تکے سن نا، جڑے بیس وچ وی تساں تکنے ہونے سو، جنہاں نال بیک سائیڈ اپروں جڑا نا رکاوٹاں وغیرہ لانے سن شٹرنگ کی، اے سارا کم جڑا نا، اے سیڑھیاں وغیرہ بنتیاں نے، ساریاں اس فولڈنگ نیاں بنتیاں۔ اور اسے فولڈنگ نال جناب چڑھی کا بندہ اپر اچھنا وے اور بن جانا وے۔ باقی ہن جناب تساں کی لے کے جلنے آں بالکل اینڈ پر۔ بالکل کولوں جڑا نا او تساں کی آواز جڑی ہے ماڑی او صحیح نہیں محسوس ہونی، تے اس وجہ تو جناب ہن تساں کٹنگ پروسیس تکو سارا ویو، تے پھر مڑی کے تساں نال دوبارہ گپ شپ ہونی ہے۔ اج تساں کی اس نے راؤنڈ وچ جڑا نا او کٹنگ پروسیس دساں کہ تساں سائیڈاں وی اس نیاں تکی سکنے ہو، کیونکہ بہت ہارڈ ورک ہے اور بہت زیادہ محنت۔ اس نے چ گرائنڈر بھی یوز ہوئی رہیا ہے، اس نے چ ڈرلنگ بھی یوز ہوئی رہی ہے، اور پھر جائی کے جناب اے کٹنگ ہونی ہے، اور بہت زیادہ جڑا نا اے سٹک جڑا اے سارا سسٹم ہے، اس وجہ تو اس نے اندر ٹائم جڑا نا او بہت زیادہ لگی رہیا ہے۔ ہن تکو تساں سارا اتھے نا ویو کہ کٹنگ جڑی ہے نا او کلوز ہے کہ کس طرح ہوئی رہی ہے۔ بھائی کسے دئیے۔ جی جناب، کیا جا لگا تساں کی اج نا ولاگ؟ میکی تے یقین کرسو کہ اج اتنا مزہ آیا نا، جیڑا منگلا ڈیم نا ویو سی نا، جیڑا کمال نا ویو سی۔ تے امید کرنا کہ تساں کی بھی پسند آیا ہوسی۔ تے انشاءاللہ نیکسٹ ولاگ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ چینل جیڑا ہے لازمی سبسکرائب کرے اگر تساں ہمارے چینل پر نویں ہو۔ اگر تساں ہمارا چینل سبسکرائب کیتے ہے تے تساں نا بہت بہت شکریہ۔ تے اسے نال اجازت، اللہ سوہنے حوالے۔